نوعل كون حوحاسي تطرنفكم مصمس منينا خنصرح لهم كاي تحاده بتحاده وغن خدو تحاده بتحاده وغن خدو مالتي قدفمو طرنافه وي كا موداب مالت كندينا حيلن باورن كم زلو شح سبب بينخا تزاريب كان ثلاثه سبات بحاده خوينكا تطرنفكا وي كا تودبخا تسرحو تدميو ببينو يخنغركا ببينو مغنياتو ولا خب اب ايتوبيا زنبر قالسي بقيرو يخون بقلملسي ودوا سلازنبرو كايم قيرو سعيرم شيلم كم زناتنا حسابنا نزارب معات ندلو اورومو بيميددا ززارو دا مليون فسيسم كنتم قيرو زبالو غراي حفتي حجي صدقت مزيخ مجمريا قيرو خستاي مبالهم كن تحسابي ودو انصار ايهادك زنبر حساب بصقام بيمان قلمله ابسيلوم وين دحريو حساب ما خودم حل حساب حجي ابنا اورومو بوليتيكال اندحري خيو بوليتيكا تزارب يزارب زود منسي يودب نعب خلع زخل منسي خا وديوم ازي وداب عز بحال حل نسخه نايسن حساب سب انت خوينكا غرايا ابايتا انت هلي افت بايتا انت خفطر كم زلن اندحر عقمليني نعاي نسخه خطودن نسخه بسنا حساب اميدا وطخه توقلي انا خا بتغبر اميدا خوينه قالس مالتي وداب مالت تنابيب كم خادي دياسبورا دغ خوين بغنزو انت يحجز ابايتا زلخه انت خغبر خيل كعتق زلو عتق زي خالخ انت اي خغبر منسي انت عينت منقسقاس خكايد اللو بخمه لو تخمت كاب كالوت هاجرات تمكرتات بموساد مناسيات انت كختل اللوم نسخه عند حرزته ماركا خوينخا اب كمزي عد بخمزي امته مرات كمزي عينت بخمز غيرو مناسي لو طمصي ملكا اخا تمص حساب تغبر زغور غن خالي سبيو ناتك حساب نايت تغبر اينغن كتوادادو لكم كتراخو لكم تركم كتراخو لكم ترديكا امبر انا نبيني تزاريبه نبيني تقاليسه على السوشيال ميديا سلاز تزاربكم ميدياتات سلازلوا بين انت خغبره ولا حتى غبره كلانين ميديا ولا حتى غبره كلانين كسب حجي ناي حوحات مسمر كبطات زي كاله ودابه سلازلوا مي 4 نطو خنو حطو زلنا حوحات كسب حجي بتي خيدنا بتيلكا ختبتخ زي قالت ودابه اطنكريو ناي 50 عامت زمصو او كريو ناي 50 عامت زمصو او ودادبا ودابه اللو مغنياتو بلمعات جوجله بديتاتنا انت خد لمعات جوجله لوا بجبر انت خدك ولدنا لو نسرح واحد زحلي واعز لك زلخو ناي سنه ناي حوحات سنه حساب يتقم دا يتقم من كالي غدايو ግን ንስለح واحد زولو بخمي كحزو كم زلو نتي زخدو زلو اكايدا كمي غيرون كناو كم زخلو وسيدم يا ترديكا حجي اتي ودا بناتاتهم يتقم دا يتقم من كالي غدايو مغنياتو تزخدو زلو ودادبا حبرتسب نمبراسيو سبات نمطققاميو حبرتسب نمصللايم زخدو زلو تي بوليسناتهم يكاتي سرعاتناتهم ግን ودابه مالت ግን ተናቢብካ ምስራሕ ማለት እዩ ሓሊ ሓዊ ንስኻ ትምርተለካ ጥቡቅ ዝኾነ ርዲት ናይ ዓለም ካብ ኢትዮጵያ ሓሊፍስ ናይ አፍሪካ ርዲት ኣለካ ካብ አፍሪካ ሓሊፍስ ናይ ዓለም ፖለቲሻን ጥቡቅ ርዲት ኣለካ ብሓሳብ ትሕግዝ ግን ክትጥርነፍ ኣለካ እቲ ናትካ ሓሳብ ሰሚዖም ከተግብሩ ዝኽእሉ ሰባት እንድሕር ዘይፈጢርካ ናትካ ሓሳብ ምዝራ ምጽሓፍ እንታ ክገብር እቲ ናትካ ሓሳብስ ተግባራዊ ኮይንስ በእግሩ ክኸይድ ኣለዎ ሓሳብ ኮይኑ ኣብ ፌስቡክ ኣብ ቲክቶክ ወይ ከ ኣብ ሶሻል ሚድያ ይኮነን ክትተርፍ ዘለዎ እንታይ ደኣ ኣካል ለቢሱሲ ሓለፎምስ ነቲ ትዛረቦ ዝተቃለስካይ ሓሳብ ወይ ከ ዘምጻኻየሲ ኣብ ወንበር ወይ ከ ኣብ ዝኾነ ነገርስ ኮፍ ኢሉ ክትሪኢ ኣለካ ንሱ እየ ዝብለካ ዘሎ እምበር ውድብ ንኽንፈጥር ፓርቲታ ስለ ዘይለዋ ኣይኮነን ሶ ከይድና ግን ናይ ብሬ እንታይ ዝብል ዘሎ ዓንቶ ሰምዖ ፀኒሐሲ ሕወሓትሲ ኣብ ትግራይ ትገብሮ ዘለካ መዋጻጾ ንሳ ጥራሕ ያ ዝበሃል ንሱ ውድቕ ፖለቲካሊ ይኽነግረካ ምክንያቱ ትግራይ ናብ ኤርትራ ዝተቀየረትሉ ብሓፂር ግዜ ነዛም ምክንያቱ ኤርትራ ኣብ 30 ገለን ዓመት ያ ናብ ዝሕጂ ዘላ ተውድቀት በፂሓ ትግራይ ካ ኣብ 3 ዓመት ዘይበፅሕ ብዙሕ ዕንወት ገጢምዋ እንታይ ትብል ነርካሲ ድሕሪ ሰነ 21 ሲ ንሶም ስለ ዘይነውርስ ከመይ ጌርና ንወቅሶም ገለ ትብል ነርካ ግደፍ ንሕና ናይ 2-3 ዓመት ሕቶ ይኮናን ሓት ዘለና ንሕወሓት ናይ 51 ዓመት ዝመጽዎ ጉዕዞ ንሕብረተሰብ አብሪሶም ንሕብረተሰብ ረሽኖም ዝእሰር አስሮም አንሕና ሕጅ በዓይንና ስለ ዝረአና አይና አሚና በዓይንና ዘይረአናዮም ማዓት ታሪክ ግን ይዝረበና አይና አቢና ንሕና ክንነግረኩም ብፍላይ አማጨው ዝነበረ እስሪ ቤት ክንደይ ታሪክ ግበር ነይሩ ትግራዋይ ናበይ ተወሲዱ ይእሰር ነይሩ ንምዕራብ ከይዱ እንዳተባሃለ ዝጠፈአ ትግራዋይ ምሁራን ኣብ ትግራይ ዝኾነ ውዳበ ኸይህሊ
نتهم عرنا زبهالو عصميما ازنوم قريصا عينوم قيرا عبل علم تغراواي كندي دفع عبل علم تغراواي كندي دفع اندا تغبره اينفلط نيرنا نحنا انفلط نيرنا نحنا انت ام غورو لو سلازي نردايو اندا رأينا زعورنا اندا سمعنا زصممنا حبرتسب كوينا انا سخنا سلام الله ديمقراسي الله مغنياتو ابرسنا سلازي بصحتنا طراي غغزانا سلازي انكو اجي جن من انت عينا نحوحات نقالاسلنا اندحرينا نخلنا معرجيرا غريفاتنا نخلنا معرجيرا رشيناتنا نخلنا معرجيرا خا دقنا وسيدا اهجيراتنا دحري 2013 تግራዋይ معر ኮይኑ ንኽቃለስ ዝገበረቶ ሕወሓት ንኹሉ ብማዓረ በአልማሚት ግገዙ ተዘይተረሸኖ خيد زتسوى تزيتسوى خهادم اللي بصدان كيد زموتا خاوز ترفون نسدت كيدا بحر زتحاله ابغزا تግራይ حزن زين كحكح سلا زي الليل قدمي جنا نحنا كم حبرتسب عيننا خفيتنا ولا اتم مهرات زبها اكالات زتمهارو سبات الله دياسبورا دغلو بروفيسور مندخوان قال زبها زنبره نزي اب تግራይ زلو هواهو كمان نساتهم كمان تمرتو سيدمس خردو زي كل دنقرنا ينيرنا ناي تግራይ حمام اتم مهران زبها الخمانس تماراميرو مس حمام ناي تግራይ قديمو خفلطو مدهانيت كوغنا وي كاكنينا خمصنا سايكالوني معارنا امنتين بن برخا صديفو معار تحبرتسو منم زي فل زي تمهار غباراي معار يمهر صديفو خيدو نتين بن برخا مغنياتو ناي بوليتيكا رديت شجر سلاز نبرنا زبل قمت علنا حجن حنا اذا ناي كلتا 3 عامات بريز قبر زلو طرح زي كونسي بسلاحتاو صنتات نزصنتتنا حوحات بهال ودب ناي 51 عامات حتو علنا حنا دحر بروتاري انتي تغيرو قدفو اتي حدا نطحم تግራዋይ كوخ نغركا يونيفرسيتي تسرعوا اي نقحنيو تمرتو تماهيرو اي تردونيو حدا نطحم مش تردونيو حدا نطحم مش تمسخفله معراب تግራይ مستحادقه رايا مستقرممو اكلو مسنكلو اي تماهيرو اكل مسنكله واغا مسخفله انبر تمرت تماهيرو ريسيرش غيرو عالمنا بيت بللا بوليتيكال انتي مسلال اي تردناني صدحنا اي تردنان طرح عنحنا از خلاي واغا مسخفلنا خا دحريو خمانسي كندي زي نقح حسابك الله غلغلي نقحن كلوسي جن لاغصي كمزي بلص مالتيو تاي قدسن عينت طرق عدخا سلازخونس تاي قدسن ناي وددخا ايدي قرات يموت يحمام ساي قدسن زبل شللتنت الله بتهاد وغن كا اندا سمع اندا راين كلوسي بقى نتا ناي وعلو ربحا خمي غير خصنح سلازدلي ريو كم زي رأي زخيد تقراوي خالو مالتيو كيدا جنا احنا حجين خيد زلنا انتنا ندل زلنا اتا اب تقراي زلو حيلي بسنا حساب نعو قالت بلو تقرب طعمهم تسيغني كاب حساب نطيروسي نطيروسي عتق تعاطيقو يزلو حوحات بسنا حساب اي كنت نتواغا زل حجي مخنياتو ناي موداتا درجه زبصحتلو بقى تديف زبها الحين يا حصر يا بوني صبو خير كصالح خس حزي طياقنا كاليو تولي زلخ ناي حوحات حما نغرنا يكونن ناي حما حنسب كزارب بري اونات كاياتو خاني ميت انتاش مغبرلي ده انت حما خيد خصباناتي حسابك انا عخذ زطعمك يكون خو خلسكا نعايز طعمني دزارب نعخا نازن خاز طعمك خيخرخك قال يكون كتزارب بري انا ناتك حساب زغبولالو زي غبولالو مريض اي زخيد ده منو سو ان حنا انتي نبللنا ناي حوحات حاتيات نغرني خطب اي كون كنت بزلخاس حاتيات سلازي تفلطو زي كون كاسي كفتهم لغصنياتات بلصنيا نبعال كاب دغ خوينكا وددخا انداموتو وي كاسدرخا عليتكا بيتسبكا سلازي تقورصخا سلا عينم زي نقورلخا سلازي تسوتو وندغلخا قومت بزلخا نسخا ترديكا كومت بلالخا نسخا من اسيخا فيديو خاريه يو من اسيخا مسبيتخا تتحقق فلخا دس بلنا تقراوي كوم انجي خغبر هيوتس انجي خغبرينا عندل زلنا خمت نسخه ابي عدي خا زلخا انجي تغبرو زلخا هيوتكا من اسي تقراي ود انجي خغبر الله وينا نزلنا نحنا ناي سلطان تقالستي كنا ناي ومبر تقناقنتي كون انا بقول لك نغركا قد نسخه من اسي ملكعنيان عبرنيان نسخه خندي غزي معلت مستواتري من اسي تقراي جن ايكون مستواتسي بان مرأي حريم ولا ولا كلنا حاتات حوحات اي تنقرني فوت اندافلت كادا خميغر كامو ندبرتين اسكميغرنا خن حاتو حزب تچفچف خد بحال كلخص انتي سلاز غبر حبرت سبلكات حتى نادلخا
عليتم تخون تخل ينفلطنينا عليتم تخون تخل ناتم صدرات تخون تخل نايتم سب سلطان ينفلطنينا خد نغركا تزي خوين جن حدا من اسي نسخه كمزي تزارب زلخا كزارب بتعمي شيمي خنغركا نسخه خلت اقرا لك خلت عين لك خلت عيد لك ناتهم اكلم زغودلو سبات جن نعقت يتنات كزربانا عايز مسلني حجي ونس انتي مو ايدكا هيبقى اقرخا هيبقى سنتي صقم اللو عدخا ختمكت لك عدخا نصخ توص لك قلمله كومو تبل انت كون كاسي خيدخا عطق نسخه ناي موداتا زرباي انا حوحاتي مواصاصي تبل تግራዋይ አደገ ኮይንካ አይትፈክር አይትጀሃር እንታይ ዳ حوحات حجي ዘድላ ዘሎ ናይ ሰብ حصرت ገጢምዋሎ خيدخا عطق በቃ ዘይ አመወዳታ ብሪ حجي ابزي كمزي دو ካብ ዛዕባ حوحاتختامنا አይትፈትን كمن اسي زغونه حساب انتليكا خالي ጉዳ ክንሰማካ ኢና ከመይ ጌርና ለውጥ ነምጽእ እሞንታይ ዳ حساب ኣለኩም እንሰማይና بزعبا حوحات ختامنا جن عين دلنينا نسخة كيدخا عتقمو دحري الشعو انتاش مختقبر مالتيو نحوحات مدقاف كان زي مدقاف كان اشعو خنوريو اقرخا وي عينها مسعان كان ختفلطو مالتيو تزي خوين جن حبرتسبنا بدلها متنداتوسي هزو تጨፍጭፉ تبهال كلغاس كندي قله مخنياتم صخا خمان اي بخمز خوخون قال قله سبات سنه سرعه زيبلهم حدا زي تهنصهلو خلو يتفطر شجر خمان كتولا يتخلون يهم نايحو حدا قفت بفله تايدا تولنا تاي مسغبره حزب انت خغبر دالي خايو اما نغز عدو حزب سي انت خغبر خدالي خايو حزبي حجس قدم حجي حقي خبر الله خزب زنبره ابي احمدس سولك علو مالتي نسخهم اب لعلي حزب تግራይ بناي حوحات تعطقتي TDF اب زخونه محبرسه زخونه ነገር انت تغيرو سرعاتنا حقينا نخبر نيرنا ايكم تولنا زلكم سوني من تايدا انا ابي صليكم نمن تايدا انا ابي تخسو لكم نمن تايدا حجن هنا بلصقنا زبحال بارتسي صلاعيني ايو نتم حلفت خيبلس نحزب قطقيطو حق مخبار خايلو አላግጽና ትብሉ ነበርኩም ስለዚህ ንስኹም ጸላኢ ዝገበሮ እንድሕር ትገብሩ ኮይንኩም ሰው እቲ ጸላኢና ዝወልኩም ጸላኢና ይኮነን ፈታዊና አይ ማለት ኢና አና ምክንያቱ ጸላኢ ዝበሃል እንተበድልካን ተቀይምካ ንስኹም ናይ በዓልኩም በትግርኛ እንዳተዛረብኩም ንህዝብ ትግራይ ትማሊ ጸውኡን ክዳኑን ቁስሎም ሓኪሙ ዝተወቀዐ ቀቢሩ ዝጸመአ ማየስትዩ ምሳኹም ደጀን ኮይኑ ዘቃለሰኩም ሕብረተሰብ እንታይ TDF ደበይኑ እንታይ ይገብር ነይሩ حزب تግራይ ኮይ ዋጋ ከፊሉ ማዓረ አዴታትና ናብ ድፋዕ ከይደን ጀራ እንደ ሓዛ ማይ እንደ ሓዛ ማዓረ TDF ኮይ حزب تግራይ ዋጋ ከፊሉ ክንነግረኩም ካበይ ደም መጽም TDF ካብ حزب تግራይ ደይ ኮነን ወጽም ብዘይ ህዝብ ደጀንዶ ብልጽግና ኮ አቲ ነይሩ ኮይ ትግራይ ናይ ህዝብ ደጀን ስለዘይውል ግን ከመይሉ ወጽ ካትፈልጥዎ ንስኹም بفلاي تاققت حيلينا تقولوا زلكم حزب تግራይ نعخم مدحنكم حزب تግራይ عدحينكم نسخم بزو تكوسكم مطيه تايكونن حزب تግራይ بدحركم كوينو ددحركم كوينو تزي قالس نيرو ازي حج زلكم مدرخاي توصحنيهم نيرو ازي نمتى ترسعوا بخمه ينبر حزب تግራይ سي بقى ولا انت كم زي تغبره تغبروا ورايا حفتي ريتو لك يا خورجانا تذكر اللي غورا يا نغرك هادي مسيلك ساعات غزي حدا غزستي نوح ساعات نسمع كانيرنا تايدي خبلك دلي مسيلكي حانت ريتو ان حانت حتى يطرح حتى كل دلي تاي مسيلكي بوليتيكا مالت ساينس እንጂ ካው ፖለቲካ ማለት እንደገና ጽዑንቶ መፍጣሪዩ ተቀባልነት ከም ሃገር ዲዩ ከም ክልል ዲዩ ከም ዓለም ዲዩ ሳልሳይ ፖለቲካ ማለት ውግንና እዩ እዛት ክሓስብ ተለኹ በተለይ ድሕር ሰላም ስምዕነት ልዕልጌታቸው ለህዝብ ትግራይ ልውክል ሰብ አለ ኢለ አምኒ ለአቶም መቋም ማለት በቃ ህዝብ ክብተን ድላይ ገይረ الحاسب ከም ልጌታቸው ልወሉ ሁሉም ክሰባሰበሎም ተሰባስበው ወናሎ አዲስ አበባ ቶም ሕጋውያን 11 ፓርቲ አዲስ አበባ አለው አታታ ተሻወዲ አኺ አታታ ያኹ دار أنا يمس حدا يعود يند حسب لمن تاين شاود حدا جزء زتكم نجر حسابي يولن منم تركم يولن بابا حوي نقرك أنا سك حني حسب باود هو بيسار تاي كوي خوين بقنعنا لينا وقع لمن تاين نشاود
نو انا كسمعك አይደለ باي ذا واي كسمعك አይደለ كل ጊዜ ማለት ግን ودن اندحر فتينካ ግን አይሰልك بجا علي او زيدا غانينا كون اولق اجندا يبلناي حفشاو نينا تزارو ما انا كو خيود اخو تزارب اليه بكا تزارب ثانك يو يقرتاو انا ما خلاتك يا تاغلك دلي تنسلسته نطول العلكون خزي تي حلف حد ورحي قدما يون لخنا نوقع نيرنا اني سخينا تايمو سيلكي بوليتيكاو غننا اندحر خوينو حدا زي وجننا مخان مرداد لينا خلاي نجر وتر حدا طلعنا من يو ورايس من يطلع اخي فلوتي بقى تفتكرني حيليو سلازو زي غنا وقال سمكيات كم انا ايقبلي غنا وقال سمكيات ترديكريو سلازي حنت زي ايا زاخو قاومكي لدلخو مالتيو غنا وقال سمكيات بقى مالت تخرتنا تقلالا زي ادس ابا للو تقالاسي نا تግራይ ሊቅ ልባል አዲስ አበባ አይደለ ከዚህ 10 ሓደ ፓርቲ አዲስ አበባ አለው ህዝብ ልውኮል በዚ ትሊቅ ልባል በዛ ፖለቲካ ፓርቲ ተሰብሰበ እዩ 10 ሓደ ፓርቲ አዲስ አበባ አይደለ ተጋው ፓርቲ ማለት ህገው ጥራሕም መቀለለለው ስለዚህ እዚኦም ላው ጽቡቅ ደረጃው ተሐመለው ክፍተት አለዲ ወንዮ ማዚ ወጋዕ ለኾነ ጊዜ ሓደ ቡሽቲ ኣብ ሚዲያ መጽኻት ይኾንካ ተቃውሞና ዓልኻ አካል بوشتي يخات قالسو ا مدرخات يخات قالسو بدسا وشتي كالاي ازي لوط مس مصاي خات غورو لوطم تግራይ موطي ማለት ዝጉጅል زي كونات لامنا عسو باندا جونوسايدر حيل مستسعاره تاي خت غبري تግራይ ኮ بحاده ጊዜ ኮ ሁሉ ነገር ኮ ይቀያየሪ ሰብ خديو ካፍቶ ዲሳው አለለ حيلي مدرخات ክፍጠር ይኸምትና ለሐለፈ ጊዜ ጌታቸው ልፈጠሮ ተሪለ ይፍለጠው 6 ዓመት ኮ ጌታቸው ኮር ይናዩ በቃ ሚዲያ ክፍት ገይሩ ህዝብ ትግራይ ይኹን መንእሰይ ትግራይ ይኹን ሓረስታ ይኹን ምንድሊ ትኽናገርኩ ገይሩ ሓቀይ ዛውዝንያ ዛጌታቸው ልጀብጭለዩ ልትለውጥ ደላይ ትግራይ ነው ሉዮም ለአብይ ማወይ ይخرኩዎ አበይ ዓቅሜ ውሎም ትግራይ ክትሕዝዮም ልቃለስ ለው ከዛ ሓቀይ ሓድሽ መንግስት መስሪቶም ነው ስለዚህ ለአኺርና ለቤተሰብና ሰንሰነ ቢሎም ክገዝዮም ደለው እሱ ሓዲግና ወዚ ተባሊዕና እዚ በቃና ፖለቲካው ግንና ናይ ስሕትሎ قلنا وقالسي كايد لو قالسنا يدخم تقلالا انا كلاتنا باي ذا واي كذا انا افتي ناتنا بوليتيكا تفلتي اخت انا اللي هو بوليتيكا بارتا وزنا جنرال اركان انت يلي ነገር ግን ለአድ አይነት ባህር ለለው ሰዓት ይሆን ካይተከው ዝሰብዚ ዕውቀት አለዎ ጽዕንተ ፈጣሪ ተቀባልነት ለለው ሳይንስና ፖለቲካ ሳይንስ ተረደ ሰብዩ ስራሕ በተግባር ኸይዱ ዘዋታት ለማሐደር ቢሮ ለመርሕ ግን ካልኦ ሰዓት ይለቀም ጥልግቦ ግድን እሱ ክወርድ ደርጓዕ ጓዕላ ለህዝብ ላከ ገለኹ ዕሊ ሆነ ህዝብ ትገብሮ እሱ ተናጊሩ እርዳታ ከምጸልካ ድዩ ትግራይ ሞሪሱ ካንጸል ካዱ ገለ ይخت ከም ጌታቸው ሉ ሰባት ልቃወም ሰብ አነ ጥዑ ይመስለኒ ባይ ዘ ወይ ሐቅ ለምንጋር ጓራያ ጥዑ ይመስለኒ ጸረ ህዝብ ትግራይ አነ ህወሓት ይኾን ክትፈልጥኒ ይኺ ጌታቸው ድሕር ሰላም ስምዕነት ልደገፍክዎ ዛኸዝ መጽያኒ አኹናት ከይትመጽዩ ዛኸዝ መጽያኒ ደግፍዎም ተፈሪሳሳ ተግኒዋ አይኹምና ተጀሚራን ያታ ሕቁትኩት ማለት አረ ዝስማዕ ነገር ክንሰምዕ ከም ናይኒ ዘር መንበር ካኻ እዚ ና መጨረሻ ነጥብ ክብለክ ልደሊ አና እንጌታቸው አፕሽት ትቀብር እስካኻ ምንም ነገር ዋ يعودهم ጌታቸው ተኒካሲ በቃ ከዚት አነ በሐጢሩ ግልጽ ቁዋሜ ግልጽ እዩ ትግራዋይ ክድሕ እንተ ኮይኑ ቁጥራ ሓደ ጸላአየይ ህወሓት ጥራሕ እዩ ቁጥራ ክልተ ጸላአየይ ህወሓት ጥራሕ እዩ ቁጥር 3 ጸላአየይ ህወሓት ጥራሕ እዩ ኢሉ ቃልስ ኣሎ ሓደ ካላይ ኢትዮጵያ ሃገር ክቅበልኒዮ ዘን ክልተ ነገር እዚ እንድሕር ተቀቢለይ ከይዱ ከዝውን ክድሕኒ ኢለ አምኒ ኢትዮጵያ ሃገር አይሉ ቅበልኒዮ ካላይ ነገር እንደገና ጸላአየይ ህወሓት ጥራሕ እዩ አብይ የሆነ ኢሳያስ የሆነ ደርግ የሆነ አምሓራ የሆነ ኦሮሞ የሆነ ኢሉ እዚ በቃ ነጽሩ ተተቃሊሱ ክድሕን እዩ هو ህወሓት እኮ ምንም ነገር እንተትልና እኮ ላውክና ተእትያ ግን ላበለሉ ዕልቶ ኮይኑ ምንም ግበር አይከዲ አነ ነጽረ የነጸላአየይ ህወሓት ጥራሕ እዩ ህወሓት ጥራሕ እዩ ቅድሚ ብልጽግና ቅድሚ አብይ ለይፈልጥ አብይ ባዕለም ህወሓት ለፋለጥና እዩ ህወሓትም ባዕለም ጀግና አብይ ቦራስ መራህ ይደዋል ገለላ ለደብረጽዮን የምናብ ስልጣን ለምጽዎ አይንፈልጢ ተዋና ግን ህዝብ ትግራይ ሓላፍነት ለሃወ ለህወሓት እዩ 35 ዓመት ዕንክሊል አይንብሊ ካው እንደገና ህወሓት ማለት ዓሌታው እዩ ከባቢያዊ ረሻን እዩ ጨካን እዩ ከሓድ እዩ ብዙሕ ነገር እዩ ህወሓት መግለጺ በጣም ብዙሕ እዩ
بتعم بزوح يمقلتيو سلازي خزي خدرادر يلدلي تو حيزون يسرعات حيزو تግራይ ክቅፅል ማለት እዩ ብስለ ምዕራብ ትግራይ መቀስቀስ ኢሉ ጥቀመሉ ከዚ ቡቲ ላብ ኢሳያስ ሃገር ምዃንኩም ነድንቂና ንሕና ሃገር ለይ ምዃንና ንሓዝን ኢሉ ደብዳቤ ልኽለለ ላፍቲ ላብ ዶክተር አብይ ለለ አምባሳደራት ላለመነ ይልውዕል ንምንታይ ስልጣን ይፈልጡ እዮም በቃ ሳቶማ ስልጣን ታይ ምዃኑ ረውሑ ይፈልጡ እዮም እስ ሕወሓት ኣብ ስልጣን ቀፂሉ ማለት ለለ በተለይ ለአየይና ኣነ መሰረተ ኢሉ ለህዝቢ ጆኖሳይድ ላ ተፈፀሞ ይክቅፅል ማለት እዩ بقطع بوعلنا بتزاور بشعبية مالتيونا أفتي إنتن تنحدقو توما دا سبحات جنرال تاركان جيتا تشولاولي يوعلو حدوق يوم قاري حفتي نحن أفتوش تنو قصو كالاي نقر تي سرعة بتقرأين يوم سعرنا يو كل نقر تمساسل أقوام اللي لا مساقي ما نمسب لي قمقم كي اللي بقى بترينا أبنا تقرأي بوليتيكالو اللي حيل كله قمقم اللي للكعوخ نقرنيو نقر قن صارت قال سنة تقرأي لله خينو خوانو يبقى مساخل لنا فلالاي يصنع حزويو قال سما سلتي يدليو حدي بحدر تصنع يا اخا كنا قدميا تقمط يا مالتي ስለዚህ غس ጌታቸውና ጀነራል ጻድቃን ተቃዋሚውስ መንዳ የሱ እንዲ መስተቅላይ ሚኒስትር ረኸብለው መንዳ የድሕነት ትግራይ ሃመጌርና ለውጥ ነምጽ የሱ እንዲ መስተቅላይ ሚኒስትር ልዕለው መድረኽ ይመጽለው ጌታቸው ኩሉ ቦታ ልርከብ ሰብ ልምታይ ለይ ሕተት ለይ አው ለይ ንሙግቶ ኣብ መድረኻት كم قالوت الخلصات يكون يا كل ما درغ يمثله مصحف مرقات يترفي يمثل حقي اشعيت محتاجيو زي رغمه لك زي استخاخل ماليو انا زي اي خبل كل دلي قال سي سلت سلدلينا خين بلا علو علنا قالي عوي حدقا او زي تنادينا افتي خالي نجر نسن لنا خين خون ጥንቃቄ يخبل كدلي سلالك قارص يقرصا حجسي تنكو موت بحافش انت دي مثلكا اب السوشيال ميديا زرا نغرات سي نعم نتجيغا عند حركوين تراي كاسي حوحات مون ديدا مون حوحات ونكو حوحات ولا زنبرت كوين عندكم زلنا انت اسكي زخانه نغر كمزي انت الكاس اي غزيو انت بلكا زخانه نغر انت كوين سي مجمرا كم حجه الحين خندي غزينا خوم غيرنا خنتالل مخنياتو واي وقاسا زفرحهم حجه ان حنا نصلمو ما يكونان ويكا بزترا جيغاتات سي ناي جيتاچو زخدو وزلو ويكا ناي طرقانس ازي جيغالو مدحتا وهلمسي واي يم زي عرين منتاي زشرشرو زلو نمنتاي يم نانا يكونانكم مسناي مقله منتاي زراخبلو ولا حنت زراخب زي بنا نحنا كوريتينا نعمت زلنا ازي زغبرو وزلو سي تخكل مسيل اي تردن نعي ويردوني ويكا اتخدو زخدو زلو اب سوشيال ميديا እንዳወጡ ዝዛረቡ زلو ዝሰምዑ ዘለኹ ዝሪኡ ዘለኹ ግን ንዓይ ትክክለኛ መንገዲ ኣይኮነን እዩ እቲ ዋና ፀላይና መቀለሎ ኦፍ ኮርስ ኣሎ እንዳተቃለስና መጽኢና ኢና ንቃለስውን ኣለና ኢና እሞ ኣብ መቀለ ዘሎ ፀላይ ከይሰምዕ ከይርኢልና ኸ ኣብዝኸ ለውጥ ክነምጽኢና ዝውሉ ኣካላት እንዳባላሸው ዘይኾነ መንገዲ እንዳኸዱኸ ስቂልና ዲና ሰቕኽንብሎም ዝግባእ እዩ ترديكا حجة حنا تي زقبر زلسي انتي روح عمتيو اوف كورس هو ابزل على مس فيدرال منقسط له هو ناب وردا ناب زوادي موريدهم خسرحو اي كونان تايدا زسرو حسابات ግን ከም ጽخول ኣለዎም ዝሰሩ حسابات ግን ኣብ ጥቆም ክሰልፉ ክእል ኣለዎም ደብረጽን ዲ ወረዳን ጣብያን ዝመርሑ ዘላ አይ ኮናን ታይዳ ኣለውናቶም ንዖም ብናቶም መሰረት ብናቶም ትእዛዝ ክሰርሑ ዝኽእሉ ሰባት ኣለዎም نزي خا دبرتين تنكيف كمالت دبرتين ماشي مساهي بكان تتنكيف انلو ززارب اكل ناي دبرتين صراح يفرس خطول كلها نخيفرس زتاوق له سبات الله حجي اتي شجر كوين نازلسي ريتو مزرابن ويكا صلاي خا مفلاينسي كمزي تحواويتنا مسلني صلاينا مغلز له اي والله نسي صلاينا وحبراو صلاينا حوعتيو اما نحوهات خنا طفخ بيناي ملكع خنكيد لنا اتدلاي لوط خنابه يولن خنابه كخل اللوكو بفلاي عبي سلطان زلو سباسي نسوم دحر زبلاشي خوينمسي اتخالي سعافيهم دا انت خغبر مالتي نوعينا كنو زلنا ودا بس يولومن كودو كخل اللوم خطنكرو كخل اللوم صباح نغونه تግራይ እንታአቴሙን መሊሶም ከም ታኻብ ትግራይ ተጨፊዖም ዝወጽዋ ውዳ በስ ለዘይነበሮም እዩ ውዳ በይነበሮምን ንምንታይም ካብ ውድቀቶም ዘይመሃሩ ኢናትና ሕወሓት ተደጊራ
50 ዓመት ሙሉ ውድቀታ መምሃር ሲና እኮ ኣብዚ ሕጂ ዕንክሊል ኣትያ ዘላ መወዳእቱ ብረት ሒዛ ትዋጋ ዘላ እዞም ሰባት እውን ገና ካብ ምጅማሮም ካብ ትግራይ ተባሪሮም መፅዮምስ ካብ ትግራይ ዘባረሮም ምክንያት እንታይ እዩ ገምጊሞምስ እሞ ቀጻሊ ክንታ ክንገብር ኣለና ኢሎምስ ሰነድ ከማንስ የብሎም እንብል ኣለና ተይዳ ሲልካ በቃ ፕሮፌሽናል ዮም ምሁራት ዮም ገለመለ እዮም እንዳበልና ስለ ትምህርቶም ይሓተትና ነንሕና ስለ ፕሮፌሽናል ድዮም ኣይኮነን ማንዴት ኣይኮነን ንሱ ኣነ ንሱ ኣይኮነን ተምሂሩ ድዩ ኣይተምሃረን ማንዴት ኣይኮነን ናይ ጌታቸው ትምህርትና ዓይብ ትራእሰ ይገብሮ ናይ ጻርቃን ትምህርትና ዓይብ ትራእሰ ይገብሮን እዮም ነዞም ሰባት እዚኦም ተማሂሮም እንድሕር ኮይኖም ምሁራቲና ዝብሉ ሰባት እንድሕር ኮይኖም ግን ናይ ዝተምሃረ ኣተሓሳስባ ክውንኑ ክኽእሉ ኣለዎም ናይ ዝተምሃረ ኣካል ወይ ከዓ ናይ ዝተምሃረ ሰብ ኣካይዳ ክኸዱ ክኽእሉ ኣለዎም ስማርት ክኾኑ ኣለዎም እየ ዝብል ዘለኹ እምበር ኣነ ብዛዕባ ትምህርቶም ዋላ ኣይመሃሩ ዋላ ሓደ ስቕ ኢሉ ገባር ትግራዋይ እንደይምፃእ እንድሕር ንህዝቢ ትግራይ ዝጠቅም ሓሳብ ሃልይዎ ኣካይዱ እንድሕር ፅቡቕ ኮይኑ ናይ ግድን ድዩ ክመሃር ኣይኮነን ሓሳብ ይኮን ንሰብ ዘምህሮ ሓሳብ እዩ ንሰብ ዝመርሖ ድግሪ ስለዝተመረቀ ፕሮፌሰር ስለዝኾነ ማስተር ስለዘለዎ ኣይኮነን ንሰብ ዘመሓድር ንሱ ናይ ግልኻ ኢኻ ትመሃሮ ሓደ ሳብጀክት ኣፅኒዕኻ ተምፅኦ ውፅኢት እዩ ንሱ ትምህርቲ ግደፎ ግን ከም ሓሳብ ንሕብረተሰብ ዝሓስብ ሓሳብ እንተምፅእ ሼር ትገብሮ ኢኻ እቲ ዝኸድዎ ዘለዉ ከኣሲ ኣይኮነን ዶ ንሰብ ከምፅስ ነቲ ምስኦም ዝነበረ ሰብ ከማንስ ክእክብ ዘይክእል ስነ ሓሳብ ኮይኑ ንረኽቦ ኣለና እዚ መንገዲስ ክዕሩ ይክእሉ ኣለዎም سيلكا مصيخا طرح بمزراب زمص لوط يلن ودابታት ክፈጥሩ ክኽእሉ ኣለዎም ኣብ ምረቃ መጽሓፊ መጽዩ ኣብ ገለ ይርከብ ወይ ይርከብ ግን ናይ ሰብ ሓሳብ ተዛሪቡ ክሳብ ዝውዳእ ከይጸንሕ ድዩ ትሕተናናትና ወይ ይርከብ ይመጽእ ተዛሪቡ ይኸይድዎ ኩሎም ተዛሪቦም ኸዱ ናይ መንእሰይ ናይቲ ሰብ ሓሳብ ግን ኣይገዝኡዎን እዮም ናቶም ጥራሕ ሸይጠም እዮም ዝኸዱ እምበር ኣይርከቡን ኣይኮናን ዘለና ሶ እዚ እንታይ ኮይኖም እዮም ካብ ኸይንፈራርስ ከምዚ ኸይንከውን ዝብል ስጋኣት ወፅኦም ወይ ደጓዳያ መንፈሪሕ ወይ ዳ ዝኹሉ ለውጢ እኮ ይመጽሎ እዩ ዝኹሉ መንእሰይላው ለውጢ ልመጽሎ እቲ ሓራ መሬት ብሓሳቢ ብቅርሺ ልድገፍሎ ዘበድ ሰባለሎና ለውጢ እንቅስቃሴ ለምሳሌ ጌታቸው ካብ ትግራይ ምስ መጽስ ፓርቲ መስሪቱ ትሪዮም ለኽላ ሃፍት ኪሮስ ተኽላይ መንዲስሙ ጸጋይ ገብረ ተኽለ ገለታት ናው ዓለም ውዳበታት ይመስርትለው ጌታቸውስ ፓርቲ ለመስሪቱ እንደገና ለሁሉ ትግራዋይ ለሐቁፍ ፖለቲካ ናው ለውጥ ፖለቲካውን ይውድውሎ ለውጥ እኮ ይመጽሎ እዩ ታሆንኪ ማለት የተረደእኒ እኮ ተወሰነ ሰብ ቅሬታ ኣለዎ ክነጋገረሎም ክፍታሕ ኣለዎ ዋላፍቶም ፖለቲካ ፓርቲታት ዋላፍት ሓራ መሬት ለሎ ቅሬታ ክፍታሕ ኣለዎ ኣዊት ማዕማዕየ ግን ለውጥ ከም ለይመጸለለስ ሃመጌርክ ይኸይዙ ብጣዕሚ ለውጥ እኮ ይመጽሎ እኮ እዩ ብዙሕ መንእሰይ ለውጥ ይኮን የመጸ ይወልኩ ኣነ ለውጥማ ካብ ዘመነ ድንቁርና ተሻግርና ምቅዋም እኳ ኸኢልና ኢና ብመን ጌታቸው ብልፈጎሮ ቀዳዳ ኢና ንሸልኹለና ክነግረካ ጥበበ ንሓቂ ሓቂና ነውግዕ ኩሉ ሰብ ዋላ ተቃውሞ ነይርዎ ይኹን ግን ደፊሩ ወፅእ ኣይናገሪ ነይሩ ብዘበነ ሕወሓት ኣይንናገሪ ነይርና ብዘበነ ጌታቸው ተናጊርና ኢና ኦኬ ጌታቸው ልፈጠሮ ቀዳዳ ብኡገይሩ ይሰብ ልሸልኹሎ ሕደጎ ኦኬ እዚ ክሬዲት ይወያ ኣነ ጌታቸው ግን ኣነ ጌታቸው ልተጸብኽዎ ካብኡ ብላዕሊ የተጸብየ በቃ ሞር ብፍላይ ካብ ትግራይ ምስ ወፁ ሞር በቃ ልኾነ ነገር የተጸብየ ነይረ ሕዚ ሓደ ዓመት ኮ ገይርና ኢና ሓደ ዓመት ካብ ትግራይ ሕዚ አንተ ወለለት ሃይልክስ ና ደብረጽዮን መሓወር ይበልጥ ኢልኪ ካብ ትግራይ ኮ ሙሉእ ትግራይ ድጋፍ ነይርዎ ዝሰብዚ ሙሉእ 9% ማለት እዩ ሙሉእ ድጋፍ ነይርዎ ብዕጡቃት በዓሌት ተዋሪር ወፂ ካብ ትግራይ ከመይ ጌርኪ ደብረጽዮን መሓወር ኒኦ ጌታቸው ግን የውል ከነግረካ መሓወሩ ደጋፍ ምህላይና ደጋፍ ማብ ሶሻል ሚዲያ ልድምቀካ ይትስእኒ ደጋፍ ማለት በቃ ኣዮኻናይና ስለለለካ ይኹንና ደብረጽዮን ደገፍቲ ካብ ኣዮኻናይና ሓሊፎም ኣውናዩ ውዳበ ጠጠው ኢሎም ህይወቶም እስካዕ መኽፋል ልኾዱ እዮም ለካ ኣለኹ እዚ እኮ ቃልሲ ማለት ተቃላዓለ ከፊሎም ገሪኦም ሓራና ወጥዮም ገሊኦም ኣዲስ ኣበባ ወጥዮም ይድግፍለው كنقرك حزي تلحالف لي خنسي حدقو حرا مريت من فتيرو بهم يتفتيرو حدقو جيتاچو خن فتيرو سبنا على كريديتين انا هو جيتاچو لي صرح صراح صريح نبل صاركان لي صرح صراح صريح نبل انا هم يدلي بقى انا تقلاسيتيا نمانم تايس ما يكون خوي بقى حق يلفوتي جيتاچو اينو ود عدايو يفوتي ايا ريسبكت نهني قل لي غور ነገር ገይሩ ኢላ انا كنغرو لي يدلي حرا مريت من يو فتيرو
دلاي لوطي بهمي موتيو قال اسم حدا جمعات ننا معلوم هندي سبات ككاميرا بستجربة سبات لا يفلطوهم سبات معات سرع لصروح سبات نيويا حدقو جيتاچو بابليك سلال فلات قال بلا يخوناي حزي انا سلي يخون خلو لخو تا نحوحات يولص لك لخو سي وداو امسي تخكلنيا لخدو ولو منقدتي بوليسي ام تخكلي لا الخوني جن تمسرحهم هندي ينايت انكراتات مخانم جن ولا هزي اف موت خوينم سي لخدو ولو وداو ام تنكراتات يوم ناجيتاچو كو محاور بلاي مهلاي كو يفريسو منغستنات محاور يفطوري ودابي ينورومي امناسي يسروحي امهور يسروحي اب دياسبورا يسروحي دياسبورا حزرايو